تینا براہوئی ولاگ چینل it تینا سنگت آتے بخیر اٹ پاوہ۔ تو the time نن موجود انک کرے حاجی اسماعیل صاحب نا بیٹھک ٹی۔ الحمدللہ نن اوڑا بسن، ننے بھاز عزت تسک، نن تون کرے موجود مہمان ہم گڑاس، اور مہمان تے ہم عزت شرف بشخانن۔ اور اسماعیل صاحب نن تون تولوک ءِ، اور کرے کن تون صاحب ماما بھائی ءِ، ماما سمیم تولوک ءِ کن تون۔ تو حاجی صاحب آن نن ہرفینہ، حاجی صاحب انت پائک؟ السلام علیک۔ اینو ننے آ قابل احترام سنگت ننا ماما بسنے، دا ایلم ءِ، ماما سمیع ءِ، حاج صاحب ءِ۔ ای بھاز منت وار اُٹ سنگت آتا، ننے بسو، ننے ٹائم تسو۔ بس، ٹائم مختصر اسکہ تو ہچو خدمت اس تا متوک، ایلو وار بسو انشاءاللہ، خدمت تا مریک، چکر ہم ایتنہ تا۔ والسلام۔ تو داسہ نن تو ماما موجود ءِ، ماما نا ہم گڑاس ہرفینہ، ماما کوئٹہ غا بسنے تو اوڑان ہم نن گڑاس ہرفنگ خوانہ تو او ہم کوئٹہ نا بارہ ننے پائے۔ بس بھائی، کوئٹہ غا بسن، ماشاءاللہ بھاز عزت ملا، ماشاءاللہ بھاز مہمان نوازی مسک، بھاز جوان لگا ننے۔ اینو بسنن حاجی صاحب نا بیٹھک آ، ماشاءاللہ بھاز خدمت ءِ ننا کرے۔ منت وار۔ کچاری تم بھاز مزہ کننگ ءِ، بس بور مننگ افن بالکل۔ تو ماما سمیع ہم نن تو موجود ءِ، ماما سمیع ہم ہرنہ کہ او انت پائک نمے۔ تو سنگت آک دنکہ نمے سما ءِ کنگ ماما بسنے، ماشاءاللہ نن تو بھاز خوش ان اور نن اینو بسن کنگ حاجی اسماعیل آ، تو اوڑا بسن، بھاز ننا خذمت ءِ کرے۔ تو سنگت آک ویڈیو ءِ جوان غور اٹ ہُررے، منت وار۔